شبیر جلالی صاحب، جملہ علماء کرام، ثنا خواں حضرات، قرا حضرات، جتنے وی مہمان نیڑے توں دور توں تشریف گھن آئے ہو، دعا فرماؤ اللہ زہرا دے بابے دا صدقہ قبلہ حافظ حق نواز صاحب دی قبر تے اللہ رحمت دا نزول عطا فرماوے، آمین۔ سارے کوں اللہ انہاں کوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ اوندے بیٹیاں دی غلامی اپݨے والد دے حق تے قبول فرماوے۔ بھائی صاحب دے حکم تے ایویں 2، 3 منٹ دی حاضری میں پیش کرینا۔ جتھاں ہی ہوا پیار کرینن، ایں نیت نال کہ حضور دا ذکر سݨینن اور ذکر حسین سݨینن۔ ݙو اشعار پڑھ کے میں مائیک قاری صاحب دے میل کریساں اکتفا، انہاں دی درجات دی بلندی واسطے اول توں لا کے آخر تک پہنچن۔ سبحان اللہ دا آکھو۔ ہک دفعہ ول آکھو سبحان اللہ۔ جس چمن چ آپ دی مہک آوے، ذرا سبحان اللہ آکھسو۔ جس چمن چ آپ دی مہک آوے، اس چمن دا جوڑ وی کوئی نہیں۔ جس سخن چ آپ دا ذکر ہووے، اس سخن دا جوڑ وی کوئی نہیں۔ ہووے لگن جے حاکم پنجتن دی، اس لگن دا جوڑ وی کوئی نہیں۔ جیویں کوئی نہیں پاک حسین جیہاں، ایویں حسن دا جوڑ وی کوئی نہیں۔ جو کربل خیمے لا ݙیوے، او ہستی کوں حسین آہدن۔ حسین دے ناں آکھو چا سبحان اللہ۔ جو کربل خیمے لا ݙیوے، او ہستی کوں حسین آہدن۔ آخری شعر، اللہ ذکر پاک دا صدقہ، جتھاں وی ہووے ذکر حسین سݨیاں، ذکر حسین دا صدقہ حافظ صاحب دی بخشش فرماوے۔ قاری ریاض صاحب بیٹھے ہن، استاد فضل احمد صاحب، قاری غلام یاسین، جتنے وی قرآن دے حافظ ہن، قرآن پڑھن لفظ اٹک ویسی، لیکن جس شہنشاہ دا ذکر اے عاجز کریندا کھڑے، سر نیزے تے ہئی، بدن کربلا ہا، لفظ نہیں اٹکیا۔ انہاں دا آکھو سبحان اللہ۔ شعر آخری۔ توں کتھوں دا وسدا او داعی ہیں، ݙس کیں قرآن پڑھائے، جئیں قرآن کوں پڑھیا ہے، ایویں کہیں نہ پڑھ ݙکھلائے، یا گود رسول دی پلیا ہے، یا زہرا کھیر پلایا ہے۔ رب ڄاݨے کہیں مجبوری توں او سر کوفیاں نیزے چاڑھئے۔ پڑھے قرآن او نیزے تے، کتھائیں اکرام نہ اٹکے۔ تلاوت سر سݨا ݙیوے، او ہستی کوں حسین آہدن۔ ذکر حسین پاک دا صدقہ، دعا فرماؤ اللہ قبلہ حافظ صاحب دے درجات بلند فرمائے۔ آمین۔ میں شجاع آباد دے معروف ہستی بھائی زبیر احمد صاحب،